أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسولنا محمد الصادق الوعد الأمين وعلى آله وأصحابه عليهم أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەزىز، قەدىرلىك، مۆھتەرەم مۇسۇلمانلار. مەن بۈگۈن رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كۆرسەتمىلىرى ناملىق كۆپ قىسىملىق دەۋەت دەرسىمىزنىڭ ئۈچىنچى قىسمىنى سۆزلىمەكچى. يەنى ھەديۇن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم فى لىباسىھى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كىيىم-كېچەك كىيىشىدە، تاللىشىدا ۋە كىيىم-كېچەكنى ئېلىشىدا قانداق ئىشلارغا دىققەت قىلاتتى ۋە قايسى ئىشلارغا رەسۇلۇللاھ ئەھمىيەت بېرەتتى؟ مانا بۇ ھەقتە دەرس سۆزلىمەكچى. ھەممىمىزگە مەلۇمكى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىنسانغا بەرگەن نېمەتلىرى ئىچىدە ئىنساننىڭ تاشقىرى گۈزەللىكىنى گۈزەللەشتۈرىدىغان نېمەتلىرىدىن بىرسى ئۇ كىيىم-كېچەك نېمىتىدۇر. ئىنسان كىيىم-كېچەك ئارقىلىق ئۆزىنىڭ گۈزەللىكىنى تېخىمۇ گۈزەللەشتۈرسە ۋە ياكى ئۆزىنىڭ گۈزەل، ئۆزى گۈزەل بولمىسا، گۈزەللىكىنى كىيىم-كېچەكلىرى ئارقىلىق ئىپادىلىسە، ئەمما ئۇنىڭ كىيىم-كېچەكلىرى ئۇنىڭغا ماسلىشىش ئارقىلىق ئىنساننى تېخىمۇ گۈزەل، تېخىمۇ كۆركەم، تېخىمۇ سالاپەتلىك قىلىۋاتىدۇ، ئەزىز بۇرادەرلەر. بۇ كىيىم-كېچەك ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەڭ كاتتا نېمەتلىرى. شۇنداقلا كىيىم-كېچەك ئىنساننى ئىنساندىن باشقا ھەر قانداق ھايۋانلاردىن پەرقلەندۈرىدىغان، ئۇنىڭدىن ئايرىپ تۇرىدىغان، ئىنساننىڭ مەدەنىيەتلىك، ئوقۇمۇشلۇق ۋە ئالاھىدە بىر ئېتىبارلىق شەخس ئىكەنلىكىنى بىلدۈرۈپ تۇرىدىغان بىر بەلگىسى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ ئاتىمىز ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ياراتقان چاغدا جەننەتتە ئۇنى كىيىم-كېچەك بىلەن ياراتقان، ئەزىز بۇرادەرلەر. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شەيتاننىڭ كەينىگە كىرىپ، مەسىيەت قىلغاندىن كېيىن، ئۇنىڭ بىرىنچى ئاشكارا شەكىلدىكى جازاسى ئۇنىڭ كىيىم-كېچەكلىرىنىڭ سېلىنىپ كېتىشى بولدى. ئۇ يالىڭاچ قالدى. ئەۋرەتلىرىنى ياپالمىدى. ۋە ئۇ شۇ كىيىم-كېچەكلىرىنىڭ سېلىنىشى بىلەن ئۇ ھەممە ئەۋرەتلىرى ئاشكارا بولۇپ قالدى. مانا، ئىنسان ئۆزىنىڭ ئىنسانلىقى، ئۆزىنىڭ مۇكەممەل بىر گۈزەل شەكىلدىكى مەخلۇق ئىكەنلىكى ئىنساننىڭ كىيىملىرىنىڭ مۇكەممەل، گۈزەل، يارىشىملىق بولۇشى بىلەن بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىنسان قاچانكى گۇناھ مەسىيەتكە پاتسا، گۇناھ مەسىيەتنى كۆپ قىلسا ياكى شەيتاننىڭ كەينىگە كىرسە، ئۇ ئىنساننىڭ كىيىملىرى قىسقىرايدىغان ياكى كىيىملىرى تارىشىدىغان ياكى ئۇ كىيىم-كېچەكتىن ئايرىلىپ، يالىڭاچلىق تەرىپىگە ماڭىدىغان بۇ يولنى مەدەنىيەت دەپ قارايدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە بۇ نېمىتىنى ئەسلىتىپ دەيدۇ: يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير. بۇ سۈرە ئەئرافتە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بايان قىلغان. يەنى، ئەي ئادەم بالىلىرى، بىز سىلەرگە ئەيىبلىرىڭلىنى، ئەۋرەتلىرىڭلىنى ئېچىلىپ قالسا ئىنسان شەرمەندە بولىدىغان، ئىنسان يۈزى تۆكۈلىدىغان، خىجالەتتە قالىدىغان يەرلىرىڭلارنى ياپىدىغان كىيىمنى چۈشۈرگۈزۈپ بەردۇق. شۇنداقلا سورۇنلاردا كىيىدىغان گۈزەل كىيىملەرنى چۈشۈرگۈزۈپ بەردۇق دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ سۆزى بىلەن بىزگە مىننەت قىلىدۇ، بۇرادەرلەر. كىيىم مانا ئاللانىڭ مىننەت قىلغۇدەك شەكلىدىكى نېمىتى. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە نەھلىنىڭ 81-ئايىتىدە: «وجعل لكم سرابيل تقيكم الحر وسرابيل تقيكم بأسكم» دېگەن بۇ سۆزىدە ئاللا ئۆزىنىڭ بىزگە قىلغان نېمەتلىرىنى تونۇشتۇرۇپ، نېمەتلىرىنى بىزگە بايان قىلىپ دەيدۇكى، سىلەرنى ئىسسىق سوغۇقتىن، قار يامغۇردىن ساقلايدىغان كىيىملەرنى ئۇ ئاللا سىلەرگە قىلىپ بەردى. جەڭگە كىرگەن ۋاقتىڭلاردا بەدەنلىرىڭلارنى مۇداپىئە قىلىدىغان، ئوق ئۆتمەيدىغان كىيىملەرنى سىلەرگە ئاللا قىلىپ بەردى دېيىش ئارقىلىق مانا بىزگە بۇنى بىر نېمەت دەپ بايان قىلىدۇ. دېمەك، كىيىم ئىنسان ھەر ۋاقىت ئايرىلالمايدىغان، ئىنسان ئۆزىنىڭ تاشقىرى كۆرۈنۈشىنى زىننەتلەيدىغان، ئۇ ئارقىلىق ئىنسان ئۆزىنىڭ ئەۋرەتلىرىنى ياپىدىغان، ھەر قانداق سورۇنلار، مۇراسىملار، پائالىيەتلەرگە بارغان چېغىدا ئالاھىدە ئۇنىڭغا ئەھمىيەت بەرمىسە بولمايدىغان بىر مەدەنىيەتنىڭ تۈرى بولغانلىقتىن، ئىسلام بۇ ھەقتە ھەم نۇرغۇن بەلگىلىمىلەرنى، كۆرسەتمىلەرنى بەرگەن. بۇنىڭدا بىز رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەگىشىش ئارقىلىق ئاللاھنىڭ ياخشى كۆرۈشىگە ئېرىشىش، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى رازى قىلىش، ئۆزىمىزنىڭ كامالىي بىر ئىنسان ئىكەنلىكىنى ئىسپاتلىغاندىن سىرت، ئۆزىمىزنىڭ بىر دىن، ئېتىقاد ئىگىسى ئىكەنلىكىنى نامايان قىلىدىغان بىر كۆرۈنۈش، ئەزىز بۇرادەرلەر. شۇنىڭ ئۈچۈن بۇ ساھەدە ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەگىشىش كېرەك. ھەر بىر ئىنساننىڭ ياشاۋاتقان مۇھىتى ۋە ياشاۋاتقان يۇرت مۇناسىۋىتى بىلەن ئىنساننىڭ كىيىدىغان كىيىملىرىنىڭ شەكلى، كۆرۈنۈشى ۋە ئۇ كىيىدىغان كىيىمنىڭ بىر مۇئەييەن بىر ئۆلچىمى بولمايدۇ، بۇرادەرلەر. بەزى رايونلار ئىسسىق بولىدۇ، بەزى رايونلار مۆتىدىل بولىدۇ، بەزى رايونلار سوغۇق بولىدۇ. شۇ رايونلارنىڭ ئەھۋالىغا قاراپ كىشىلەرنىڭ كىيىم-كېچەك مەدەنىيىتى شەكىللىنىدۇ. ئەمما ئىسلام بۇ خىل شەكىلدە مۇسۇلمانلارغا قانداق كىيىم-كېچەك كىيىشتە رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەگىشىشكە بۇيرۇيدۇ ۋە رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قايسى خىل شەكىلدە ئۈلگە قىلىڭ دەيدۇ. مانا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىش ئىزلىرىدىن تاپالايمىز. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىيىم-كېچەك كىيسە، ئومۇمەن بار كىيىملەرنى كىيەتتى. يەنى ئۆزىنىڭ قەۋمىدە بار. مەسىلەن، سەللە كىيەتتى، يەكتەك، تون، پەلتو دېگەنگە ئوخشىغان كىيىملەرنى كىيەتتى، ئۆتۈك كىيەتتى ۋە باشقا شەكىلدىكى كىيىملەرنى، ئاياغلارنى كىيەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭ ئىچىدە مەخسۇس ئەڭ قىممەتلىك، ئەڭ ئەتىۋار كىيىملەرنى كىيمەيتتى. ۋە شۇنداقلا رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەڭ ئاددىي، كىشىلەرنىڭ ئېتىبارىدا ئەڭ ناچار، تۆۋەن دېگۈدەك بۇ كىيىملەرنىمۇ ھەم كىيمەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يوللۇق كىيىملەرنى، قىزىل، قارا دېگەندەك يوللۇق كىيىملەرنىمۇ كىيەتتى، قارا كىيىملەرنىمۇ كىيەتتى ۋە بەزى ۋاقىتلاردا يېشىل تونلارنىمۇ كىيەتتى. يەنى رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەخسۇس بىر خىل كىيىم كىيمەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەر بىر مۇناسىۋەتلەرگە ۋە مۇناسىۋەتلىك ئورۇنلارغا قارىتا شۇنىڭغا لايىق شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىيىم كىيەتتى. بەزى چوڭ سورۇنلار، مەسىلەن، باشقا دۆلەتلەرنىڭ ئەلچىلىرىنى كۈتۈۋالىدىغان ياكى مىڭلاپ مۇسۇلمانلارغا دەۋەت قىلغىلى چىقىدىغان ياكى بەزى بىر سىرتتىن كەلگەن مېھمانلارنى كۈتۈۋالىدىغان چاغلىرىدا كىيگەن كىيىملىرى بىلەك، ئادەتتىكى ۋاقىتلاردا كىيگەن كىيىملىرى بىلەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىسقىسى ھەر خىل مۇناسىۋەتلەرگە، ھەر خىل شارائىتلەرگە ۋە ئۆزى يۈزلەشمەكچى بولغان كىشىلەرگە قاراپ رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىيىم كىيەتتى ۋە ئۇنىڭ رەڭگىنى ھەم ئەنە شۇنداق تاللايتتى. ئەمما رەڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاق رەڭنى بەك ياخشى كۆرەتتى. رەسۇلۇللاھ بۇ ھەقتىمۇ، هي من خير ثيابكم فالبسوها وكفنوا فيها موتاكم. تىرمىزى رىۋايەت قىلغان ھەدىس، ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن، كىيىملەرنىڭ ئىچىدىكى ئاق كىيىم ئەڭ ياخشى كىيىم. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاق كىيىم بىرىنچى پاكىزلىققا بەك دالالەت قىلىدۇ ۋە كىيىمنى پاكىزە تۇتۇشقا ئۈندەيدۇ، بۇرادەرلەر. ئىنسان ئاق كىيىم كىيگەن ۋاقىتتا، ئەگەر ئۇ مەينەت بولۇپ قالسا يا بىرەر يەرگە كىر يۇقۇپ قالسا، ئۇ ئۇنى كىيەلمەيدۇ. قانداق قىلىدۇ؟ ئالماشتۇرىدۇ. ۋە ئۇ كىيىمدىن باشقا كىيىمنى كىيىشكە مەجبۇر بولىدۇ. بۇ ئارقىلىق ئىنساندا بىر خىل پاكىزلىققا ئەھمىيەت بېرىش، پاكىزلىقنى چىڭ تۇتۇشقا ئۈندەيدۇ بۇ كىيىم-كېچەك. شۇنداقلا بۇ مۇسۇلماننىڭ گۈزەل، شەكلى گۈزەل، كىيىم-كېچەكلىرى گۈزەل بولۇشقا ئۈندەيدۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاق كىيىمنى ياخشى كۆرەتتى ۋە ئۇ كىيىملەرنى كىيىشكە ۋە بالىلىرىغا ھەم كىيگۈزۈشكە رەسۇلۇللا بۇيرۇتتى. دېمەك، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ باشقا رەڭلەرنى ياخشى كۆرمەيدىغانلىقى يا باشقا رەڭلەرنى خالىمايدىغانلىقى ئەمەس. باشقا رەڭلەرنى كىيسە بولىدۇ. باشقا رەڭلىك كىيىملەرنى كىيىش رۇخسەت ئىسلامدا. ئەمما ئەڭ ياخشىسى، شۇ ئاق كىيىملەرنى كىيىشكە رەسۇلۇللا بەك ئۈندەيتتى. ۋە ئۇنىڭدا مەييىتلىرىڭلارنى كېپەنلەڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇيرۇغان ئىدى. چۈنكى مەييىت رەببىنىڭ ئالدىغا بارىدۇ. بۇ دۇنيادىن خوشلىشىپ، رەببىنىڭ ئالدىغا بارىدۇ. رەببىنىڭ ئالدىغا بارغانلىقى ئۈچۈن ئۇ ئەڭ گۈزەل شەكىلدە، گۈزەل كىيىم بىلەن رەببىنىڭ ئالدىغا بېرىشى كېرەك. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كىيىم-كېچەكلەرنىڭ رەڭلىرىنى تاللاشتا رەسۇلۇللا ئۇنىۋېرسال ھەممە رەڭنى كىيەتتى. ئەمما ساپ قىزىل رەڭنى كىيمەيتتى ۋە ئۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ساقلىناتتى. لېكىن قىزىل سىزىقچىلىرى بولغان، باشقا رەڭلەرمۇ بار، سىزىقچىلارمۇ بار، قىزىل سىزىقچىلىرى بولغان كىيىملەرنىمۇ بەزى سورۇنلار ۋە مۇراسىملارغا قاراپ كىيىپ قوياتتى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىيىملەرنى پاكىزە تۇتۇشقا قىزىقتۇراتتى. ۋە ھەم ئۆزىمۇ ئەڭ پاكىزە، ئەڭ چىرايلىق، يارىشىملىق كىيىملەرنى كىيەتتى. رەسۇلۇللا، «ئىنناللاھە جەمىلۇن يۇھىببۇل جەمال.» ئاللا گۈزەل، گۈزەلنى ياخشى كۆرىدۇ، گۈزەلنى دوست تۇتىدۇ، دېدى. بۇنىڭ مەنىسى، سىلەرمۇ گۈزەللىكنى ياخشى كۆرۈڭلار، گۈزەل بولۇڭلار. ئاللا گۈزەل بولۇش ئارقىلىق سىلەر نېمە قىلىسىلەر؟ ئاللاغا يېقىنلىشىسىلەر، دېدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يۈزۈكمۇ سالاتتى. رەسۇلۇللانىڭ ئادەتلىرىدىن يۈزۈك سالاتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەمما ئالتۇن يۈزۈكتىن توسۇتتى، چەكلەيتتى ۋە ئۇنى سالمىغان. لېكىن كۈمۈش يۈزۈكنى ساتتى ۋە ئۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توسمىغان ئىدى. يۈزۈكنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يۈزىنى ئۆزىنىڭ ئالىقىنىنىڭ ئىچىگە قىلىپ تۇرۇپ قىلاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يۈزۈكىدە ئاللا، مۇھەممەد دېگەن يېزىلغان بولغاچقا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خالاغا كىرمەكچى بولغان چېغىدا ئۇنى ئېلىۋېتەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. چۈنكى خالاغا كىرگەن ۋاقىتتا ئەنە شۇنىڭغا ئوخشاش ئايەتلەر بولۇپ قالغان بىر نەرسە بولۇپ قالسا، بۇنى ئەكىرىش توغرا ئەمەس. ئەمما رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىيىم-كېچەكتە ئەرلەرگە ئوخشىشىپ كېتىدىغان، يەنى ئەرلەرگە خاس بولغان كىيىم-كېچەكلەردىن توسقان ئىدى. رەسۇلۇللا بۇ ھەقتە: «من تشبه بقوم فهو منهم.» قانداق بىر كىشى بىر مىللەتكە ئوخشىۋالسا، ئۇنىڭ كىيىم-كېچەك شەكلىدە، يېمەك-ئىچمەك شەكلىدە، ئۆرپ-ئادەت شەكلىدە ئوخشىۋالسا، ئۇ كىشى شۇلارنىڭ قاتارىدىن دېگەن. دېمەك، ئىسلام كىيىم-كېچەكتە مەخسۇس ئەرگە خاس بولغان كىيىمنى ئايالنىڭ كىيىشىنى توسقان، مەخسۇس ئايالغا خاس بولغان كىيىمنى ئەرلەرنىڭ كىيىشىدىن توسقان. شۇنداقلا باشقا كاپىر مىللەتلەرنىڭ، كاپىر قەۋملەرنىڭ ئۆزىگە خاس شەكىلدىكى كىيىملىرىنى كىيىشتىن ھەم توسقان ئىدى. ئەمما ئۇنىۋېرسال كىيىم بولسا، ھەممە مىللەت كىيىدىغان، ھەممە خەلق كىيىدىغان كىيىم بولسا، ئۇنىڭدىن توسمايتتى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىمۇ بەزى كاپىرلار كىيىم-كېچەك ھەدىيە قىلىتتى. كاپىر پادىشاھلار كىيىم-كېچەك ھەدىيە قىلاتتى ۋە كىيىم-كېچەك ئەۋەتەتتى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنى كىيەتتى ۋە بەزى ساھابىلىرىغىمۇ كىيىشكە بېرەتتى. دېمەك، مەخسۇس بىر مىللەتنىڭ بەلگىسى سۈپىتىدە، شۇ مىللەتنىڭ، يەنى دىنسىز كاپىر مىللەتنىڭ ئايرىم بىر شەكلى سۈپىتىدە ئوتتۇرىغا چىققان، مەسىلەن، بىزنىڭكى بەزى دۈشمەنلەرنىڭكى كىيىملىرى بار، شىلەپىگە ئوخشاش مەخسۇس بولۇپ كەتكەن ياكى شەپكە دەيمىز، بۇنىڭغا ئوخشىغان مەخسۇس بولۇپ كەتكەن ياكى بەزى ئاياغلىرى بار، مۇشۇنىڭغا ئوخشىغان مەخسۇس شۇلام كىيىدىغان، شۇلام ئۇنى ئۆزىنىڭ بەلگىسى قىلىۋالغان بۇنداق كىيىملەرنى كىيىش، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭدىن توسقان ۋە بۇنىڭدىن چەكلىگەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىيىم كىيگەن چاغدا، يېڭى كىيىم كىيگەن چاغدا دۇئا قىلىپ كىيەتتى. ھەر قانداق بىر كىيىمنى يېڭى كىيمەكچى بولسا، رەسۇلۇللا دۇئا قىلاتتى. ئاللاھنى ئەسلەيتتى ۋە دەيتتىكى: «اللهم لك الحمد، أنت كسوتني هذا، أسألك خيره وخير ما صنع له، وأعوذ بك من شره وشر ما صنع له» دەيتتى. ئەي ئاللا، ساڭا ھەمدى بولسۇن. سەن ماڭا بۇ كىيىمنى، كۆينەك بولسا ئىسمىنى، ئەگەر ئۇ تون بولسا ياكى پەلتو بولۇپ قالسا ئۇنىڭ ئىسمىنى، سەللە بولۇپ قالسا ئۇنىڭ ئىسمىنى، بۆك بولۇپ قالسا ئۇنىڭ ئىسمىنى، قانداق كىيىم كىيسە شۇ كىيىمنىڭ ئىسمىنى ئاتاپ تۇرۇپ، رەببىم، سەن ماڭا بۇ كىيىمنى كىيىشنى نېسىپ قىلدىڭ دەيتتى. ئاللاھقا شۈكۈر ئېيتتى. ئەزىز بۇرادەرلەر، بۈگۈن قاراپ باقايلى، نۇرغۇنلىغان قېرىنداشلارنىڭ شۇنچىلىك ئېسىل كىيىملىرى بار، قىممەت باھالىق كىيىملىرى بار. ئۇ كىيىملەرنى كىيىشتىن ئاۋايلاپ قويۇپ قويغان. ئەمما ئۇ يا دۇنيادىن كەتكەن، كىيەلمىگەن، ياكى كېسەل بولۇپ قالغانلىق سەۋەب بىلەن كىيەلمىگەن، ياكى مەلۇم سىناقلار بىلەن كىيەلمىگەن. ئۇ كىيىملەر تاشلىنىپ قالغان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمەتلىرىنى مۇسۇلمان ھەر دائىم ئەسلەپ تۇرۇشى كېرەك. ئۇنىڭ كىيىم كىيەلىگەنلىكى، ئۇنىڭ ئۇخلىيالىغانلىقى، ئۇنىڭ سۆزلىيەلىگەنلىكى، ئۇنىڭ ماڭالىغانلىقى، ئۇنىڭ ئورنىدىن دەس تۇرالىغانلىقى، ئۇنىڭ كۆزى بىلەن دۇنيادىكى گۈزەللىكلەرنى كۆرەلىگەنلىكى، ئۇ ئۆزىنىڭ تىلى بىلەن قەلبىدىكىنى ئىزھار قىلىپ سۆزلىيەلىگەنلىكى، بۇ ئاللاھنىڭ نېمىتى بۇ. مانا بۇ نېمەتنى ئىنسان ھەر دائىم ئەسلەش كېرەك. بۇ نېمەتنى ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تارتىۋالسا، ھېچبىر كۈچ، ئىنسانغا بېرەلمەيدۇ، ئەزىز بۇرادەرلەر. بۇ نېمەتنى ئاللا تارتىۋالغان ۋاقىتتا ھېچ بىر كۈچ يا دوختۇر، يا بىر مۇتەخەسسىس بۇ نېمەتنى ئىنسانغا بېرىشكە قادىر ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ھەر ۋاقىت ئاللانىڭ نېمەتلىرىنى ئەسلەپ، ئۇ ئاللانىڭ نېمەتلىرىگە ئېرىشكەن چېغىدا شۇ نېمەتنىڭ ئىگىسىنىڭ كىم ئىكەنلىكىنى بىلەتتى. بىز، ئەزىز مۇسۇلمانلار، بۈگۈن ئاللانىڭ نېمەتلىرىنىڭ ئىچىدە خۇددى بېلىق سۇنىڭ ئىچىدە تۇرغاندەك تۇرۇپ، تىللىرىمىز ئىختىيارسىز ئاللانى ئەسلەشتىن، ئاللانى ماختاشتىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن باشقا كىشىلەرنى ماختاۋاتىمىز ۋە ئۇنى مەدھىيلەۋاتىمىز. تىلىمىز ئارقىلىق بۇ نېمەتنىڭ ساھىبىنى، ھەقىقىي ئىگىسىنى ئەمەس، بۇ نېمەتكە ۋاسىتە بولغانلارنى، ئۇ ئاللانىڭ دۈشمىنى بولسۇن، ئۇ مۇسۇلماننىڭ دۈشمىنى بولسۇن، ئۇنى ماختاۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇسۇلمانلاردىن ئۆزى بەرگەن نېمەتلەرنى تارتىۋالغان بولۇشى مۇمكىن، چۈنكى بۇ نېمەتنىڭ ئىگىسىنى بىر تونۇسۇن دەپ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كىيىمنى كىيىپ تۇرۇپ، ئەي ئاللا، بۇنىڭ ياخشىلىقىنى سەندىن سورايمەن ۋە بۇنىڭ ئۈچۈن قىلىنغان نەرسىنىڭ ياخشىلىقىنى سورايمەن، كىيىمنىڭ يامانلىقىدىن ۋە ئۇ كىيىم ئۈچۈن قىلىنغان نەرسىنىڭ يامانلىقىدىن پانا تىلەيمەن، دەيتتى. بەزىدە كىيىم ئىنسانغا ئاپەت بولىدۇ، بۇرادەر. چۈنكى ئىنسان شۇ كىيىملىرى سەۋەبلىك ھەسەت قىلىنىشى مۇمكىن ياكى دۈشمەن تۇتۇلۇشى مۇمكىن. مانا بۈگۈنكى دۇنياغا قارايدىغان بولساق، مەلۇم كىيىملەرنى بۇ ھەر خىل قىياپەت، ھەر خىل شەكىلدىكى دۈشمەنلىكنىڭ بەلگىسى قىلىپ ئوتتۇرىغا قويغان. ئۇنىڭ ئۈچۈن ئۇ كىيىملەرنى كىيىش چەكلەنگەن، توسۇلغان ياكى كىيەلمەيدىغان بولۇپ قالغانمىز. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىنمۇ ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن پانا تىلەيتتى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىيىم كىيگەن چېغىدا، ئۇ كىيىمنىڭ ئەڭ چىرايلىقىنى، يارىشىملىقىنى، ياخشىسىنى تاللايتتى. تاللايتتى. ۋە بەزى كىيىملىرى، مەسىلەن، ماس كەلمىگەن ياكى ئۇ كىيىملەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ياقمىغان بولسا، ئۇنى سېلىۋېتەتتى. ئائىشە رەزىياللاھۇ ئەنھا مۇنداق دەيدۇ: سەنەئتۇ لىننەبىيي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇردەتەن سەۋداء فەلەبىسەھا فەلەمما ئەرىقە فىھا ۋەجەدە رىھەس-سۇب فەقەزەفەھا قالە ۋە ئەھسەبۇھۇ قال ۋە كانە تۇئجىبۇھۇر رىھۇت-تەييىبە. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قارا بىر پەلتۇنى، يەنى توننى قىلىپ بەردىم، شۇنى بەردىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى كىيدى. رەسۇلۇللا ئۇنى كىيگەندىن كېيىن تەرلەپ كەتتى. ئۇنىڭدا بىر پاختىنىڭ پۇرىقىنى تاپتى، يەنى سېسىق پۇراقنى تاپتى ۋە ئۇنى سېلىۋەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خۇش پۇراق ياقاتتى. رەسۇلۇللا دائىم خۇش پۇراقنى ياخشى كۆرەتتى. يەنى بەزىدە كىيگەن كىيىملەر قېلىن ياكى توقۇلۇشى ناچار، ياكى بەزى كىيىملەر كىيىدىغان مەزگىلگە ماس ئەمەس بولۇشى مۇمكىن. مەسىلەن، قىشلىقتا كىيىدىغان كىيىمنى ئىنسان يازلىقتا كىيىپ قالسا، ئىنسان تەرلەپ كېتىدۇ. ياكى بەزى كىيىملەرنىڭ تېگى ناچار بولغانلىقىدىن ئىنساننى تەرلىتىۋېتىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنداق سېسىق پۇراقلاردىن ئەڭ قاچىدىغان ئىدى. رەسۇلۇللانىڭ ھەر ۋاقىت قىزىقىدىغىنى خۇش پۇراققا بەك قىزىقاتتى. شۇنىڭ ئۈچۈن رەسۇلۇللا ئەتىرلىرىنى ئىشلىتەتتى، ئېغىزلىرىنى مىسۋاك بىلەن چايقاپ تۇراتتى. دائىم رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇش پۇراققا بەك ئامراق ئىدى، بۇرادەرلەر. عن عبد الله بن عباس رضي الله عنه قال: رأيت على رسول الله أحسن ما يكون من الحلل. ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈستىدە ئەڭ چىرايلىق شەكىلدىكى تونلىنى كۆرگەن دەيدۇ. يەنى رەسۇلۇللا ئەڭ چىرايلىقىنى كىيەتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە بۇ ھەقتە حصنوا لباسكم وأصلحوا رحالكم حتى تكونوا شامة بين الناس دەپ رىۋايەت قىلغان. سىلەر كىيىملىرىڭلارنى گۈزەل كىيىڭلار، چىرايلىق كىيىڭلار. ئۆيلىرىڭلارنى ئىسلاھ قىلىڭلار. خۇددى سىلەر ئادەملەرنىڭ ئارىسىدا ئۈلگە بولۇڭلار، دەيتتى رەسۇلۇللا. كىيىملىرىگە پەرۋا قىلمايدىغان، ئەھمىيەت بەرمەيدىغان، كىيىملىرى ماسلاشتىمۇ، ماسلاشمىدىمۇ، ئۇ كىيىملەر بىر قانداق كىيىم، ئۇنىڭغىمۇ كارى يوق يۈرىدىغان مۇنداق كىشىلەردىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توسقان، بۇنداق ئەھۋاللاردىن توسقان. دېمەك، ئىسلام ئىنساننىڭ قەلبىنىڭ گۈزەل بولۇشى، تىلىنىڭ گۈزەل بولۇشى، ئەخلاقىنىڭ گۈزەل بولۇشىغا قىزىقتۇرغىنىغا ئوخشىغان كىيىملىرىنىڭمۇ ھەم رەتلىك، پاكىز، گۈزەل بولۇشىغا ئالاھىدە ئەھمىيەت بېرىدۇ، بۇرادەرلەر. ئەمما ئىسلام ئىنسان ئۆزىنىڭ كىيىملىرىنى گۈزەل قىلىش ئۈچۈن، كىيىملىرىنى رەتلىك قىلىمەن دەپ، قىممەت باھالىق كىيىملەرنى ياكى ئۇ داڭلىق ماركىلىق كىيىملەرنى كىيىشتىن ھەم توسقان ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام: «من لبس ثوب شهرة ألبسه الله يوم القيامة ثوب مذلة ثم تلهب فيه النار» دەپ، ئەبۇ داۋۇد ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىستە، قانداق بىر كىشى داڭلىق كىيىمنى كىيسە، ئۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىيامەت كۈنى خارلىقنىڭ كىيىمىنى كىيگۈزىدۇ، دېدى. ئان بۇ كىشى بۇ كىيىمدە ئوت يالقۇنلايدۇ. يەنى ئۇ كىيىم ئۇ ئىنساننى كۆيدۈرىدىغان ئوتقا ئايلىنىدۇ، دەپ رەسۇلۇللا بايان قىلدى. دېمەك، رەسۇلۇللا كىيىملەرنىڭ چىرايلىقىنى كىيەتتى. ئەمما رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداقلا كىيىملىرىنى رەتلىك كىيەتتى. لېكىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىممەت كىيىملەرنى، داڭلىق ماركىلىق كىيىملەرنى، ئۇنى ئېلىش ئۈچۈن جاپا تارتىدىغان، خار بولىدىغان يا قەرزدارلىققا مۇپتىلا بولىدىغان شەكىلدىكى كىيىملەرنى كىيمەيتتى. شۇنداقلا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كەمتەر بولدۇم، دۇنياغا قىزىقمىدىم ياكى مەن بۇنداق داڭلىق كىيىملەرنى كىيمەيتتىم دەپ، ئەڭ ناچار، ئاددىي شەكىلدىكى كىيىملەرنى ھەم كىيمەيتتى. بىر قىسىم قېرىنداشلىرىمىز، بۈگۈن بىز مۇسۇلمانلار غەم-ئەندىشىدە تۇرۇۋاتقان، ئۈستىگە قاتمۇقات مۇسىبەتلەر كېلىۋاتقان، مۇسۇلمانلارنىڭ كۆزلىرى ياش بىلەن بولۇۋاتقان كۈنلەردە كىيىم-كېچەك كىيەمتۇق، ئالىي تاماقلارنى يەمتۇق دەپ ئۆزلىرىنى تاشىۋاتقان بىر ئەھۋاللار بولىدۇ، بۇرادەرلەر. ئىسلام ھەر نەرسىدە نورمال بولۇشنى تەشەببۇس قىلىدۇ. ئاشۇرۇۋەتمەسلىكنى، شۇنداقلا پەقەت پەرۋاسىزلىق قىلماسلىقنى تەشەببۇس قىلىدۇ بۇ دىن. ئەمما ئىنسان بۇ ئۆزىنىڭ كىيىم-كېچەكلىرىگىمۇ دىققەت قىلىش كېرەك، ئەھمىيەت بېرىش كېرەك. رەسۇلۇللا: «حتى تكونوا شامة بين الناس»، ئادەملەرگە ئۈلگە بولۇڭلار دەيدۇ. دا كىيىم-كېچەكلەرگە قاراپ مۇسۇلماندىن يىرگىنىدىغان، سەسكىنىدىغان، قاچىدىغان ۋە بۇ مۇسۇلمان دېگەن مانا كىيىملىرىنىمۇ ئوڭشاپ كىيەلمەيدىغان ھالەتتىكى مەدەنىيەتسىز، قالاق، سەۋىيەسىز ئىنسانلار دەيدىغان يەرگە چۈشۈرۈپ قويۇش ھەم بۇ ئىسلام دىنى چەكلىگەن ئىشلارنىڭ بىرسى، بۇرادەرلەر. ئەمما كىيىملەرنىڭ گۈزەللىرىنى كىيگەن ۋاقىتتا، يارىشىملىق، چىرايلىقلىرىنى كىيگەن ۋاقىتتا ئاللاھقا شۈكۈر قىلىش كېرەككى، ئەمما ئۇ كىيىملەر بىلەن مەغرۇرلانماسلىق، پەخىرلەنمەسلىك، ئۆزىنى باشقىلاردىن چوڭ تۇتۇۋالماسلىق كېرەك. بۇ خىل شەكىلدە كىيىم كىيىش ھەم بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دۈشمەن تۇتۇشى، يامان كۆرۈشىگە ئېلىپ بارىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان، ئىمامۇن نەسەئىي چىقارغان ھەدىسىدە: «من جر ثوبه خيلاء لم ينظر الله إليه يوم القيامة» دېگەن. قانداق بىر كىشى كىيىملىرىنى تەكەببۇرلۇق قىلىپ، ئۆزىنى چوڭ تۇتۇپ، سۆرەپ كەيسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭغا قىيامەت كۈنى رەھمەت نەزىرى بىلەن قارىمايدۇ، ئېتىبار نەزىرى بىلەن قارىمايدۇ، دەپ بايان قىلدى. دېمەك، كىيىملەردە تەكەببۇرلۇق قىلىش، يوغانلىق قىلىش، ئۆزىنى كىيىمى ئارقىلىق چوڭ تۇتۇش، بۇ نەقەدەر ئىنساننىڭ نادانلىقى، بىلىمسىزلىكى، ساپاسىنىڭ تۆۋەنلىكىنى ئىسپاتلايدىغان بىر ئىش، بۇرادەرلەر. ئىسلام ئىنساننى بۇنداق ماددىي تەرەپ ئارقىلىق پەخىرلىنىشىدىن، كىيىم-كېچىكى بىلەن، يېمەك-ئىچمەكلىرى بىلەن، ئۆيلىرى بىلەن، مىنىدىغان ماشىنىلىرى بىلەن ياكى تۇرىدىغان بىنالىرى بىلەن، بۇنىڭ بىلەن پەخىرلىنىشتىن توسىدۇ. ۋە بۇنىڭ بىلەن ئۆزىنى باشقىلاردىن چوڭ تۇتۇش ۋە مەغرۇرانە تۇتۇشتىن ئىسلام بۇنىڭدىن توسىدۇ. بۇ بىر مۇسۇلمانغا ياراشمايدۇ بۇ. ئەمما بۇنىڭ ئەكسىچە، يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا كىيىم-كېچەكلىرىدە، يېمەك-ئىچمەكلىرىدە، ئۆيلىرىدە ئۆزىنى تاشلىۋېتىپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمەتلىرىنى ئۆزىدە ئىزھار قىلمىغان ھالىتىدە، إن الله يحب أن يرى أثر نعمته على عبده دېگەن ھەدىس بويىچە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ بەرگەن، بەندىسىگە بەرگەن نېمىتىنىڭ ئەسىرىنى ئۇ بەندىسىدە ئاشكارا بولۇشنى، ئۇ بەندىسىدە نامايان بولۇشنى ياخشى كۆرىدۇ دېگەن ھەدىس بويىچە ئىنسان ئۆزىنىڭ تاشقى كۆرۈنۈشلىرىگە سەل قاراپ ئۇنى تاشلىۋېتىش، بۇ ھەم ئىسلام چەكلىگەن، ئىسلام توسقان ۋە ئىسلام بۇ ھەقتىمۇ ئىنساننى ئاگاھلاندۇرغان، بۇرادەرلەر. ئەمما ئىنساندا گۈزەل كىيىملەرنى كىيگەندە ياكى چىرايلىق يېڭى كىيىملەرنى كىيگەن چاغدا بىر تۇيغۇ پەيدا بولىدۇ. بىر خىل خۇشاللىق تۇيغۇسى ياكى شۇ كىيىملىرى بىلەن بىر مەغرۇرلىنىش تۇيغۇسى پەيدا بولىدۇ. بۇ چەكلەنگەنمۇ؟ بۇ توسۇلغانمۇ؟ كونا كىيىمىنى يېڭى كىيىمگە ئالماشتۇرغان ۋاقىتتىكى بولىدىغان مەلۇم تۇيغۇلار بۇ ئىسلامدا توسالغانمۇ دېسە، بۇ توسالغان ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا يدخل الجنة من كان في قلبه مثقال حبة خردل من كبر، ولا يدخل النار أحد في قلبه مثقال حبة خردل من إيمان دېگەندە، ساھابىلار، يا رەسۇلاللا، إني أحب أن يكون ثوبي حسن ونعلي حسن، أفمن الكبر ذلك؟ قال: إن الله جميل يحب الجمال، الكبر بطر الحق وغمط الناس دېگەن ھەدىس بىلەن بۇنى بىزگە يورۇتۇپ بەرگەن. يەنى قەلبىدە قىچىنىڭ دانىسىچە كىبىر بولغان كىشى جەننەتكە كىرەلمەيدۇ. قەلبىدە ئىماننىڭ دانىسىنىڭ ئېغىرلىقىچە ئىمان بولغان كىشى دەۋزەخكە كىرمەيدۇ دېگەن چېغىدا، ساھابىلاردىن بىرسى قوپاپ، يا رەسۇلاللا، مەن دېگەن رىۋايەتمۇ بار ياكى ئىنسان دېگەن رىۋايەتمۇ بار. ئىنسان ئۆزىنىڭ كىيىملىرىنىڭ گۈزەل بولۇشىنى، ئاياغلىرىنىڭ گۈزەل بولۇشىنى ياخشى كۆرىدۇ. بۇمۇ كىبىرنىڭ قاتارىغا كىرەمدۇ دېگەن چاغدا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ياق، ئاللا گۈزەل، گۈزەل بولۇشنى ياخشى كۆرىدۇ. كىبىر دېگەن بەتەرۇل ھەق دېگەن، ھەقنى كۆزگە ئىلماسلىق، ھەققە ھۆرمەت قىلماسلىق، ھەقنى قوبۇل قىلماسلىق، ۋە غەمتۇنناس، يەنى ھەققە يوغانلىق قىلىش، ۋە غەمتۇنناس، ئادەملەرنى كەمسىتىش، ئادەملەرنى كۆزگە ئىلماسلىق، ئادەملەرنى ئېتىبارغا ئالماسلىق دەپ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بايان قىلغان. دېمەك، كىبىر نېمە؟ كىبىر ھەقنى قوبۇل قىلماسلىق. كىبىر ئۆزىنى ماددىي نېمەتلىرى بىلەن باشقا ئىنسانلاردىن پەرقلىق ھېس قىلىش. باشقا كىشىلەرنى ئۆزىگە ئاللا تەرىپىدىن بېرىلگەن نېمەت بىلەن كۆزگە ئىلماسلىق، ئەيىبلاش، ياكى ئۇلارنى ئېتىبارغا ئالماسلىق، مانا بۇ كىبىر، ئەزىز بۇرادەرلەر. ئەمما ئۇ خىل تۇيغۇ، ئىنساندا بولىدىغان تۇيغۇ، يەنى يېڭى كىيىملەرنى كىيگەن چېغىدا، يا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمەتلىرى بىلەن ئۇچراشقان چېغىدا بولىدىغان بۇ خىل تۇيغۇ، ئۇ كىبىر ئەمەس. مادام شۇ قېشىدىكىلەرنى كۆزگە ئىلمايدىغان ياكى ئېتىبارغا ئالمايدىغان يەرگە ئاپارمىسا، بۇ كىبىر ئەمەس بۇ. دېمەك، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇنداق كىيىملىرىنىڭ گۈزەل بولۇشىنى ياخشى كۆرەتتى، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىيىم-كېچەكتە نە يۇقىرى ئۆلچەمنى تاللايدىغان، نە دائىم يۇقىرى ئۆلچەمگە ئاساسلىنىدىغان ۋە ياكى زاھىدلىق قىلىپ، مەن بىر پەيغەمبەر، مەن ئاللاھنىڭ قۇلى، مەن ئىنسانلارغا ئۈلگە، مەن دېگەن ئاددىي-ساددا بولۇشۇم كېرەك دەپ، قاتتىق تۆۋەن تەبىقىدىكى كىشىلەرنىڭ كىيىم-كېچەكلىرىنى كىيمەيتتى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. دېمەك، ئىسلام ھەر تەرەپتە بىزنى نورمال بولۇشقا، ئىسلامنىڭ نورمال يولىنى تۇتۇشقا بۇيرۇيدۇ، بۇرادەرلەر. ۋە ئىنسان ئۆزىنىڭ ماددىي نېمەتلىرى بىلەن كىبىرلەنمەسلىككە، ئۇ ئارقىلىق باشقىلارنى چۈشۈرمەسلىككە ۋە باشقىلاردىن ئۆزىنى چوڭ تۇتۇش بىلەن مەغرۇرلانماسلىققا ئىسلام بىزنى قىزىقتۇرىدۇ. ئۇ خىل شەكىلدە ئۇ ئىنسانغا گۇناھ بولىدۇ. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمىتى بولماستىن، ئۇنىڭغا ئاللانىڭ ئېغىر ئىمتىھانى بولاپ قالىدۇ. ئۇلۇغ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كىيىم-كېچەكلىرى، يېمەك-ئىچمەكلىرى، ھەر بىر ئىشلاردا ئەگىشىدىغان ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئىشلىرىمىزدا ئۇستاز قىلىدىغان كىشىلەردىن قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر بىر ئىشلىرىمىزدا ئىسلامنىڭ ئۆلچەملىرىنى ئاساس قىلىدىغان، ئىسلام تەلەپلىرىگە لايىق ياشايدىغانلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.